اوم سائين رام تمام سهڻي صبح آڪاش ۽ راجيش ٻه تمام سٺا دوست هئا لوئر مڊل انڪم جا هئا غريب هئا آڪاش جيڪو هو اهو لانڊري ۾ نوڪري ڪندو هو راجيش کي به ننڍي وڏي نوڪري هئي پر راجيش کي دماغ سٺو هو. راجيش هڪ ڏينهن آڪاش کي چئي ٿو توکي فائيو اسٽار ۾ بفي کارايان تو کليس ٿو آڪاش چئي ٿو يار هي ڪيئن ڪٿان اسان کائي سگهنداسين يار اتي اڍائي ٽي هزار روپيا گهٽ ۾ گهٽ هوندو لنچ جو بفي تون ٿو چئين مان توکي کارايان ڪري چئي مان پنج سو ۾ کارائيندومانء چيائين، اهو وري ڪيئن ٿيندو؟ چيائين، جيئن مان چوانء تيئن ڪجانء، ٿورا دڙڪا کائڻا پوندئي، پر ماني کائڻ کان پوء دڙڪا کائڻا پوندا. چيائين، ٺيڪ آ، جيئن تون چئين. چيائين، ڏس پهرين ته تون لانڊري ۾ ڪم ٿو ڪرين، آرتوار ڏينهن تنهنجي لانڊري بند هوندي آ، آرتوار ڏينهن تون مون کي پنهنجي لاء ۽ منهنجي لاء ٻه سيٽ ڪپڙا سٺا ٺاهي سٺا وٺ. چيائين ٺيڪ آهي اها ڪائي وڏي ڳالهه ناهي. ٻئي پائي ڪري سٺا ڪپڙا پائي ڪري آرام سان وڃن ٿا فائيو اسٽار هوٽل ۾ لنچ بنچ ڪن ٿا آرام سان. ان کان پنج سو وٺيس ٿو پنج سو پئسا کڻي هزار روپيا کيسي ۾ رکي ٿو. اتي ماني واني کائي جيئن پوري ٿئي ٿي بل ڏين ته هو چون ٿو اسان وٽ ته بل آهي ڪونه اسان پئسا کڻي اچڻ ڀلجي ويا آهيون ڪري مئنيجر اچيس ٿو هن کي سائيڊ ۾ وٺي ڪري جام دٻ ٿو ڪريس ائين ٿيندو آهي ڇا ائين ٿيندو ڪمال ته مان پوليس گهرائيندومانو مان ائين ڪرائيندومانو هي ڪندومانو ته چئي سوري ڀئي اسان غلطي ٿي وئي هاڻي ڇا ڪيون ڪري پوء دربان کي گهري ٿو دربان کي چئي ٿو هن کي ٻاهر وٺي وڃ هن کي پوليس جي حوالي ڪري ڇڏ چيس ته ٺيڪ آ ٺيڪ آ دربان کي وٺي دربان به جام ٻاهر وڃي ٿورو غصو وصو ڪرين ٿو هي پنج سو پنج سو هزار روپيا ڪڍي دربان جي هٿ ۾ ڏئي ٿو ڇڏي صاحب غلطي هو گيا ابي جاني دو نه ابي ڪيا ڪرين گا ڪر ڪي دربان هزار روپيا ڏسي ٿو خوش ٿو ٿي وڃي چي ٿو آئو جاؤ جاؤ ابي ادھر سي نيڪسٽ ٽائيم ڪبي آني کا نهين چلو جاؤ ڀاگو ڀاگو ڪرين ٻاهر پئي نڪري ٿا اچن رڪشا ڪري سڌو پنهنجي پنهنجي گهر پهچن ٿا پنهنجي ٻئي نڪرن ٿا هو جام وائڙو ٿو ٿي وڃي آڪاش چيس ٿو راجيش کي يار ڪمال آهي يار توکي ڊپ نه ٿيو ڀئي يار هي سڀاڻي پوليس واري کي ڪوٺين سڀاڻي اسان کي جيل ۾ وجهن سڀاڻي اسان کي ڌڪ هڻي ڪڍن توکي ايڏو ڊپ نه ٿيو چيائين ڏس سمجهڻ جي ڪوشش ڪر ڪڏهن به فائيو اسٽار ۾ جيستائين وڏو معاملو نه ٿيو آهي اهو پوليس کي نه گهرائيندا ڇاڪاڻ ته فائيو اسٽار جو نالو خراب ٿي ويندو ٺيڪ آ دربان به کي به ايترو نه آهي ڪي توکي پوليس اسٽيشن وٺي وڃي پر تڏهن به مان سيفٽي جي خيال کان هن کي هزار روپيا ڏئي ڇڏيامانس ته هن اسان کي ڇڏي ڏنو سمجهي ڳالهه کي کايا پيا ڀيا سکي چئو اوم سائين رام.